شیخ صاحب، یک سوالے است، سوال چوئی وڑیں کہ باز مردم شک توکا کہ غیر مسلمانے گوما ورگ اسلام رو جائز ہیں کہ نہ؟ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، أما بعد۔ جی، اے چیزا مردم بزاں کہ اے چیزے تا ہچ وڑیں شکے نے کہ اگاں تئی ہمساہگے یا انچیں مردمے گوں تو کارائیں، گوں تو ہورا نان وا، مسلمانے نہ، تو گوں آئی گوما ورگ وارت کنے۔ اگاں بل آئی وب بنائینتگا، مثلاً سبزی یا ہنچیں پروٹ مروٹ آورتگے یا شیرے، ہنچیں ورگے کہ گرادیت کشگی نہ۔ الا بغیر کہ آہانی دستکوش حرام آں بالاجماع۔ یعنی اے چیزے سر اختلاف نے کہ تو آہانی گوما ورگ وارت کنے، ہچ شتہ ممانعت نے۔ اور ہمے وڑا اے چیز بالاجماع کہ ہچ اختلاف نے کہ آہانی دستکوشاں تو وارت کت نہ کنے۔ ہاں، اگاں تو وت کشت تو آئی بنائیں تو وارت کنے، آئی بنائینگ تہا ممانعت نے، گوں آئی گوما ورگا ممانعت نے، الا اگاں آ چیزے کہ کشگی، مثلاً مرگی یا پسے، آہی کشت نہ سبزی مبزی جائز ہاں۔ سبزی مبزی، شیر وغیرہ، اے درستاں تو وارت کنے۔ اگاں آئی کشت، آئی دستیگاں تو وارت نہ کنے۔ انچو کہ قتادہ رضی اللہ عنہ بیان فرمائنی کہ اے چیزا ہچ شکے نے کہ مردم مجوس گوما ورگ وارت کن، بغیر آہی دستکوشا وارت نہ کن، الا کہ آئی کشتا۔ ہمے وڑا امام قرطبی وتی تفسیر تہا بیان فرمائنی کہ اے چیزا ہچ وڑے ممانعتے نے کہ مردم اہل کتاب، غیر اہل کتابانی گوما ورگ وارت کن، آ توری بت پرستاں یا چونیں کافراں، بغیر آہانی دستکوشا مردم وارت نہ کن تو بس۔ چو نندگ و ہم دیوان ورگا ہچ وڑیں ممانعتے نے۔